I'm going there. Yes. السلام عليكم ورحمة الله وبركاته وين سلام أصحابنا ميل وربادين كجوتين رمضان الكريم برنامج كان غرفة بدن حاوت رجعناه بشه بركة سنة رمضان الكريم برنامج كان وريبه وبدئين فنانين بدن بابجرو لما سوكو بكرة فنانين تمشي عن قصص مهمة دون يبين كباين في أركي دوتين ويا هاي برنامج كان حكومة تردونا نكان أي أسكري أسكري جايو فنانين تري نيروبي فنانين تمرتد قايا وطل قلنا برنامج كانيتو وتحنا إلى بيش الصدق كان يقدر من دونا دولا نفتح موسمه ويا مقال كان سبسكرايب صاروا سيأول سعته مقالة ضم بهويهم والبساء دابتين ما شاء الله برنامج كمان توه حمرتكوا رحمة حسن يسهب يره أيان سوق بالني برنامج كان أيك أيام مرتكوا وأنا كعزوني أيك أنا كفر دون نهدو لا نفط نوسمه ويا هاي سر سعد ونكسر أيك حتى ينص سعدان مركب برنامج كان يتو مكان أي قال خير قلايو كاريبو أحسنت. So my name is Officer Zakayo from Nairobi. Okay, nikan neto barnaamij ka yuuna dad qab garaaya barnaamij ka neto bishan barakeysan Ramadan kariim oo tala galan sida horan igu soo sheegnay insha Allah barnaamij ka yaan hadda gudugal doona haddii Ilaahay nafta uu simo way yahay raxmi suheeb ayaa soo socdan wa ka faa'iisan doon kan yahay banana ku soo doona markay imaan kadib ayuu imaan doona insha Allah way yahay isla socod wanaagsan barnaamijna igu war dhaceyno aan isla wada aragno let's go guys best prank Ramadan mubarak meel badan ku joogtiin Zakayo. Uh-huh. Yeah, and I'm from the police station. Okay. Yeah. I've been identified that there's some aliens here. Okay. So yeah, so I'll love you to show me your ID please. Okay. قفك قريها مرادنا عمر مراي مركو حارة وشعيدي لنا أكبر شعيدي دارو ماكو كان دارو لا قلي سي عمر كان محافظ حديد This house for this guy For it كيف قال Yeah, no problem, I want to see the ID بلي يعني ID قبل عدد من هنا وحبين ما أنا باسبورك تسي ميهاي إيه قرار معلوح باسبورك من جيقا إيك Please, can you make them understand that I need to see their ID? Okay.
Can I see your ID, please? Huh? You don't have? هذا أوكادي مركع عنا. يعني يقول لي دينا لو قدام كوه الله عليه يقول مرة بالله يدفع مرتي ويا كل هاي مركو في ده ما دام وقت كمي بس بورك يا ربنا عارفه. Excuse me. Excuse me. Excuse me. Excuse me. Can you make I need the ID. Hey, you need to come with me in the police station. Yeah. Why? You need to come to the police. Because of your ID. What the hell is this? No. Please. Let me talk. First of all, you have to understand what he said. He is the officer. You understand officer why? The mayor, I go go and I know the mayor. So, my friend, you have to come with me to the police station. Let's go. Yeah, let's go. Let's go. Let's go. باسبورك مش فقط وبلا تفوق بدر ما تفوق آه ليس جو ليس جو ها وراعي باسبورك ليس جو ورقة عنا ماشي هدات تكتبه معنا أني كلام معنا نرقوا أنا ودو بتقين ماشي تلحره مي هاتي لحره وروح أولا ليبي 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 سلح عليك والله ولا معك ليس جو ما كان كوئي من أم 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 أسكر يوم يقسم أرمي والله ليبي جم سا ليس جو ويت I have to go with him. Listen. I have to go with him. I will show please. You my passport. If you touch, I will touch you. I will arrest you. I will arrest you. No problem. They will bring your passport to the police station. No problem. Yeah. I forget what was wrong with my brother. I forget. They will bring it there. We have to clarify it to the police station. Sir, let's go. Let's go. Let's go. I will touch you. No. Please, madam. Let me do my work. Me, I don't care your work. Yeah, you have to care. Me also, I will do my work. Bro. See? Can you make her understand that I have to go with Come with us. Listen. Where? Kilimani. No problem, let's go. But you will bring it to the police station. Let me ask him. How long will it take? Yeah.
وحلية إنك هنتو ترتيبه ووضعه وحرايا شرعيها دولة تيب وقولي وضعنا إذا كنت ماذا together قبي ورا هذا شرعي وصدي ما حد عشان هذا شرعي هذا ما حد أنا أبغى ولا ترى ما حد يقوى لنا سيقوى لنا هاي هاي أنا قولي يسمعك أنا ما كان صوت أنا problem so what is big here I have to go with him so that he can bring the passport do this do this yeah Do this, go and bring his passport. Go and bring his passport. Let's go. Let's go. Please, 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 let me do my work. Please let me do my work. I don't want to push you. I don't want to push you. The Sharia Maha Sharia, what can we say? دك ما تقول انا مصر هذا اقول انا قرنا واسعك والله يا واسعك والله انا قرنا ايه واسعك والله عنان اديكو اسكو دا يعني انا وابن سو دمينا ايه اديكو باسبور كيجي ما ايد دون اسلام سيما دونيس اي سلام على اسحب له هذا اسحب له على مصر قاضي ايش طيب از نوت اون ساي كان يو بليز جو بليز هاف ذا داي ويل يو جو وذ بيس اور باي فورس والله واكو دفون كن والله غورك شو قاعد اقول لك ورا عملان كني Let him understand that I take him by force. Let's go. Bro, Anand! أصحابتي شرفت لي آلة وما سنتين برانكياشيني رمضان الكريم كأي صوقبتي رعال النقضة ورعال قلبي منك آلة وما سنتين إذن كنا سبسكرابت وانت عنا وصي والله يمتير بارسكو دم الجيران والله برانيش كان برانيش كو أقروح بدين يعي فنانين كلا كاتم بيسو رالي أحان ماي أنا يليك يا الله والله عنك جيوي أنا والله ما تبقى والله يا الله رحمة كالا لقنا أصحابتي الله يحلي بيش بركيسان عوطر جلي هاي ما سوى ركعة بركية. محمد الله بركية سنة قاعدة ما تقول ما كان وحصوتها والله أكي وسحسين يقبل والله. سوري. قاعدة أنا سبيا كده إذا أنا ضوقت ما. ضوقت ما ضوقت. وما أدري أنا ما تبعنا تقولين زاي ما تقال كده للزملاء. رمضان الكريم يا رب تجيب جوتين وحن لنا هاي عقمات وأفرا يا رب تجيب جوتين وحن سلام لنا سبسكرايب رقم صار ولين ترى الميكرام كده. إذن كنا هذا ما سنتين برنامج كان فرحة بنا كسر غيب قشين أنا يقول ترى قلنا مرتدى كتير بعدين سلامنا ونيو قلنا غال نقطة ويا هاي سلاسي إن بتجليه مرو بدو كجوتين والسلام تين باي باي